نفسات نغيد حلو زحز زبله كله زأسر زبله كله نأمره أبأمره زعرض زبله كله بشم يسوس بشم يسوس يفرس تلغل بشم يسوس تلعل بشم يسوس بيسوس كريستوس كرن زخون كاب بشم يسوس كرن زخون نجار بشم يسوس يلعن بالنا ينغل قد زبله هاللويا كم تيجي قصر ياريكو زفرسه يفرس بشم يسوس هاللويا كسري زخون زخل كل زبله حزب أملاك نخي تحس حزب أملاك تتطوع عنه مدب نخي قبر بيسوس كريستوس زك عوام زبله نحزبها زك عوام زبله حيل عقل قلت زبلع زبله بشم يسوس يفرس تقاوم بشم يسوس حيلنا زبلع في الحوز زخون
ኢየሱስ ጎይታይ እስከ ካብዝ መንፈስ እዚ ኸይወፀና ሃሌሉያ ኤበን ኤዘር ዝኾነ እግዚአብሔር ረዳእ ዝኾነ እግዚአብሔር ስጋዕዛ ሰዓት እዚኣ ረዲኡ ኣብ ቤቱ ክንህሉ ስለ ዝገበረና ክንባርኾ ኢና ሃሌሉያ ልዕል ከነብሎ ኢና ሃሌሉያ ኣብ ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 3 ከምዚ ዝብል ቃል ኣሎ ረእዩ ውሉድ ኣምላኽ ክትበሃሉስ ኣምላኽ ከመይ ዝበለ ፍቕሪ ኣፍቀረኩም ከምኡ ድማ ኢኹም ይብል ሃሌሉያ ፍቕሪ ኣብ ህይወትና ስለ ዘይተወድአ እቲ ፍቕሪ ዋጋ ዝተኸፍሎ እንዳበልና ክንዝምር ኢና ፍቕሪ ኣምላኽ ኣብ ህይወትና ዓብዩ ሃሌሉያ ሃሌሉያ إذ فقري وقاز تخفلو لبي سنتيغو عمري بحيتو كميلا وعلتو كسعو يفلتي علي كم تنبركو كنت حديثا على خوب تسهو زلالم كنبر مسو زلالم كنبر مسو اتفغري وقاز تغفلو لبي سنتيغو عمري بحيتو كميلا ولتو كرسعو يفلتي علي كم تنبركو بنت حديثا علخو بتسكرو زلالم كنبر مسو زلالم كنبر مسو اتفغري وقاز تغفلو لبي سنتيغو عمري بحيتو كميلا وعلتو كرسعو يفلتي عبي كم زنبركو انت حديثا علهو بتسقرو زلالم كنبر مسو زلالم كنبر مسو حليفيو بتسقرها قلب يقولن ان يسوس سمعتك حليفيو بتسقرها قلب يقولن ان يسوس سمعتك سجيريو بتسقرها قلب يقولن ان يسوس سمعتك سجيريو بتسقرها اتفغري وقاز تغفلو لبي سنديغو عمري بحيتو كميلا وعلتو كرسعو الفلتي عبي كم تنبركو كنت حديثا علخو بتسكو زلالم كنبر مسو زلالم كنبر مسكو بقى بحنصاب حليفيو بتسقاها قلب يقولن ان يسوس سمعتك حليفيو بتسقاها قلب يقولن ان يسوس سمعتك سجيريو بتسقاها قلب يقولن ان يسوس سمعتك سجيريو بتسقاها قلب
አይጎደለን ኢየሱስ ካመረት نت زي حلم بو حليفيو لا تخافي نافوكيس كيرو فتي هيوتي زهو كل حليفة إيدو كتتعطحو نزريا نفسي كتمسكنو باقي عايا يخبرو خصانو باقي عايا يغبرو بتكونو نتزي حلم بو حليفيو نتخبي نافوكيس كيرو فتيه هيوتي ذهبو كل حليفة إيدو كتتعطحو نزريا نفسي كتمسبنو باقي عايا نخبرو بتكونو باقي عايا نخبرو بتكونو باقي عايا نخبرو بتكونو حليفيو لتكاها قالوا يقولون من يسوس كمل حليفيو لتكاها قالوا يقولون من يسوس كمل سجيريو لتكاها قالوا يقولون من يسوس كمل سجيريو لتكاها قالوا يقولون من يسوس كمل ተስፋዬ ብልካን ክብለኒ ከጨንቕ ነፍሰይ አበያሎ እቲ ኣምላኽካ እናበለይ ከባጭወለይ ሰላኢ ኣነ ግና ዓልወተይ ኩሉ ናብ ኢየሱስ ነውድቐለኹ ኣይትርየኒ ኣምላኸይ ኣይኮነሉ ኣነ ግና ዓልወተይ ኩሉ ናብ ኢየሱስ ነውድቐለኹ ኣይትርየኒ ኣምላኸይ ኣይኮነሉ ኣነ ግና ዓልወተይ ኩሉ ናብ ኢየሱስ ነውድቐለኹ ኣይተርብየኒ ኣምላኸይ ኣይኮነሉ የሓለለዩ يا
ምስጋና ክብሪ ይኹኖ ክብሪ ምስጋና ይኹኖ ምስጋና ክነብሬ አፌ አምላኽ ክነግሬ ደግነት ኢየሱሰይ ክነግሬ አፌ አምላኽ ክነግሬ ደግነት ኢየሱሰይ ክብሪ ይኹኖ ክብሪ ምስጋና ይኹኖ ምስጋና ክብሪ ይኹኖ ክብሪ ምስጋና ይኹኖ ምስጋና ክነብሬ አፌ አምላኽ ክነግሬ ደግነት ኢየሱስ ክነብሬ ክነብሬ አፌ አምላኽ ክነግሬ ደግነት ኢየሱሰይ አምላኸይ ኣዝዩ ደንጋዝዩ ደርብዩኒ ኣይፈልጥን እዩ ዙርያይ ኩሉ ተጸልመተኒ ጸላተይ እውን ተኸበቡኒ ኣብ ልዕሊ እተን ዘለዓለማ አምላኸይ የዘለኹ ኣይመውቴ ክነብሬ ከምኦም ኣውኔ ክልብልቤ ኣብ ልዕሊ እተን ዘለዓለማዊ ቀናዝም ኣምላኸይ የዘለኹ ኣይመውቴ ክነብሬ يحاللي يدنقتل يحاللي يدنقتل ምስጋና ይኹኖ ምስጋና ክብሪ ይኹኖ ክብሪ ምስጋና ይኹኖ ምስጋና ክነብሬ አፌ አምላኸይ ክነግሬ ደግነት ኢየሱሰይ ክነብሬ አፌ አምላኸይ ክነግሬ ደግነት ኢየሱሰይ ሃሌሉያ ማለትና ኾና ኾሚልና ኸነመስግን ኢና ማለትና ኾይኑ ካብ ውሽጥና ሃሌሉያ ንሱ የሓሌልኩም ኢኖ
نقول حالتكم ما أقدر بيوزبله كم قالوا هاليلويا كندق ما يناهم إلنا نسخة تصفاي بالكان قبلمي كجنغ نفسي أبيانو تدي أملكا النابلي كباج ولا سرائي أنا جنا حالتي كله نام يسوسي أودي قلبه عيدر بيني أملاخي عيكون اللون لرزق أنا جنا حالتي كله نام يسوسي أودي قلبه عيدر بيني أملاخي عيكون اللون لرزق يا حليل يا حليل يا حليل يدنقتل يا حليل يا حليل يدنقتل يا حليل يا حليل يا حليل يدنقتل يدنقتل يا حليل يا حليل يدنقتل يدنقتل كبري يغنو غري مسكانا يغنو مسكانا كبري يغنو غري مسكانا يغنو مسكانا كنبري عبيد أملاخي كنقري لقنات يسوسي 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 وناني نستنفاسي أملاخيخا مجمرتا نايوتي يسوسيخا أملاخيخا وناني نستنفاسي أملاخيخا مجمرتا نايوتي يسوسيخا أملاخيخا
ስለዚህ አባኻ ይጠብቅ ከማኻ አቦ አይረክብን ሓረርታይ ኩሉና ባኻዩ ብስነትካ ልብ ዘዕርፍ እዩ ስለዚ አባኻ ይጠብቅ ከማኻ አቦ አይረክብን ሓረርታይ ኩሉና ባኻዩ ብስነትካ ልብ ዘዕርፍ እዩ ሓልየት ውስነትካ እንዳናበያኒ ኣዝፊካኒ ሕያወይቲ ኢድካ ፂኻ ትሕዘኒ ጽድቂ መርሓኒ ሓልየት ውስነትካ እንዳናበየኒ ኣዝፊካኒ ሕያወይቲ ኢድካ ፂኻ ትሕዘኒ ጽድቂ ትመርሓኒ ናይ ዘለዓለም ሕይወት ኣለዎ ኣፍካ ነዚ ፈሊጠ ወትሪ ሰምዓካ ውሕስ ሕይወት ኣሎ ሕያው ቃልካ ኣይርሕቕን ፍጹም ካብ ሓሳብካ ናይ ዘለዓለም ሕይወት ኣለዎ ኣፍካ ፈሊጠ ወትሪ ሰምዓካ ውሕስ ሕይወት ኣሎ ሕያው ቃልካ ኣይርሕቕን ፍጹም ካብ ሓሳብካ ናትካ ሓሳብሲ መጀመርታ ኣለዎ መፈጸምታ ኣለዎ ኣምላኸይ ፍቓድካ ርትዒ ረኺበሉ ወርትጊ ዓርፈሉ ናትካ ሓሳብሲ መጀመርታ ኣለዎ መፈጸምታ ኣለዎ ኣምላኸይ ፍቓድካ ርትዒ ረኺበሉ ወርትጊ ናትካ ሓሳብሲ መጀመርታ ኣለዎ መፈጸምታ ኣለዎ ኣምላኸይ ፍቓድካ ርትዒ ረኺበሉ ወናኒኣ ንስትንፋሰይ ኣምላኸይኻ መጀመርታ ናይ ሕይወተይ የሱሰይኻ የሱሰይኻ ኣምላኸይኻ ስለዚ ኣባኻ ይጠብቅ ከማኻ ኣቦ ኣይረክብን ሓረርታይ ኩሉና ባኻዩ ጉስነትካ ልብ ዘዕርፍ እዩ ስለዚ ኣባኻ ይጠብቅ ከማኻ ኣቦ ኣይረክብን ሓረርታይ ኩሉና ባኻዩ ጉስነትካ ልብ ዘዕርፍ እዩ ሓልየት ውስነትካ እንዳናበየኒ ኣዝፊካኒ ሕያወይቲ ኢድካ ፂኻ ትሕዘኒ ጽድቂ ትመርሓኒ ሓልየት ውስነትካ እንዳናበየኒ ኣዝፊካኒ ሕያወይቲ ኢድካ ጽድቂ ትሕዘኒ ሓልየት ውስነትካ እንዳናበየኒ ኣዝፊካኒ ሕያወይቲ ኢድካ ጽድቂ ትሕዘኒ
ካብ ጸልማታ ናዲፍካኒ ህይወት ካሕሊፍካ ካብ ቃቁራ ኣውፂካኒ እዝምረልካ أمسكنك سلازي هوتي هبك زمني أحلفو عبيك كديلك لبي معدني لكن دخا بسودي لبلني سلازي هوتي هبك زمني أحلفو عبيك كديلك لبي معدني لكن دخا بسودي لبلني حسابسي تجمر صلو نفتن صلو أملاخي بقادك بتعرخي بلو وارتقي حتفنا ناتقى حسابسي تجمر صلو نفتن صلو أملاخي بقادك بتعرخي بلو وارتقي ناتقى حسابسي مجمر صلو نفتن صلو أملاخي فقادك رتعرخي بلو ناتقى حسابسي مجمر صلو نفتن صلو أملاخي فقادك رتعرخي بلو وارتقي عفلو نايد العالم هيوة علو أخا نزلني وارتقي سمعك وحسي وطالو هي وقالها عيرحقن فنصمها بحسابك نايد العالم هيوة علو أخا فريدة وارتقي سمعك وحسي وطالوك يا وقالك عيرحقن فنصمها بحسابك ناتكا حسابسي مجمر صلو نفتن صلو أملاخي بغادك وتعرخي بلو وارتقي عفلو ناتكا حسابسي مجمر صلو نفتن صلو أملاخي فقادك رزعرخي بلو وارتقي عفلو ناتكا حسابسي مجمر صلو نفتن صلو أملاخي فقادك رزعرخي بلو وارتقي عفلو حسب أملاخ كل جزينا أنا سناي أب إبراهيم عسى معرف عسى تغلطك أو حدا سب سلستس كم زيبل ما أنتزي نحنا دما بخندزي زأكل دبنا مسكر تخليبنا كلنا نخلو زخبدنا نتزت أبكنا هاتيات نرحق بتا أب كرمينا تحانت يتقولنا زلو مك أدادمي خاء بتعكستي نوجي نابت حفرة نعيقو سلاتي أب كرمي أزلو حاجو سيلو مسكالة تعجسن أبي من أملاخ التقمت أن جمارد أمنتنا دمدامي أن يسوس نتأمت ما أنتي كي تدخمون نفساتكم كي حللان
نتي كاب حتى أن أبرئسو كندزي زأكل متصرار التعجسة ذكروه. هاليلويا. ببزح مكرا حلف نهلو نخونينا. بزح نجار إن شاء الله تسفى أوريس ناون كنكون نخلينا. إخبار كن انتايلوس نابتي حاجوس نابتي أكرمي أزلو حاجوس يلو مسكلة تعجسة زبالو نكأكم ونحنا أكرمينا زلو كبر له أكرمينا حاجوس علو إذا نحلفو زلنا أستفل عليه بهوتنا نحلفو أكرمينا حاجوس سلزلوي أكرمينا كبر سلزلوي نسو منش خلو تبقناي منش خلو سنايناي منش خلو حاجوسناي. هاليلويا. نسخة بينك إخا منش حاجوسي نسخة بينك إخا منش سلامي منش تبقي نابلنا كنزمرينا. نسخة بين خاطريها من حبوسي نسخة بين خاطريها يسوس من سلامي نسخة بين خاطريها من تبغي نسخة بين خاطريها من حبوسي نسخة بين خاطريها يسوس من سلامي نسخة بين خاطريها من تبغي ملوه تبغي ما بقايلو حفلو تويس من ملاس تلالو سيبلو ملوه تبغي ما بقايلو حفلو تويس من ملاس تلالو سيبلو نسخة بين خاطريها من حقوسي نسخة بين خاطريها يسوس من سلامي نسخة بين خاطريها من تبغي ملوه تبغي ما بقايلو حفلو تويس من ملاس تلالو سيبلو ملوه تبغي ما بقايلو حفلو تويس من ملاس تلالو سيبلو ملوه تبغي ما بقايلو حفلو تويس من ملاس تلالو سيبلو. ريسكا جوها تبلني كيدكن كيحلل بإيدي تهزني بسرخان مركوز كان يتنانعاني نسخة مزايها انتاي كي يتمني نفسي تزمر الكاملة سكيت بالكاب فياتي سعقي لو تكامتي كله فتيح كان نفسي تزمر الكاملة سكيت بالكاب فياتي سعقي لو تكامتي كله فتيح نبعتي دريسكا جوها تبلني كيدكن كيحلل بإيدي تهزني بترخان مركوز كان يتنانعاني نسخة مزايها انتاي كي يتمني نفسي تزمر الكاملة سكيت بالكاب فياتي سعقي لو تكامتي كله فتيح كان نفسي تزمر الكاملة سكيت بالكاب فياتي سعقي لو تكامتي كله فتيح كنت بزح مركز معرخة لبي بقاها لحبوت علو كنت بزح مركز معرخة لبي
يحبسالو يحبسالو بابا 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 يحبسالو نبرانات كايمنو عزيز تعبني كل جزء حدش حدش يخونني كلمة حليفها كله تسلسلي كورا رايت من القفاز نبرانات كايمنو عزيز تعبني كل جزء حدش يخونني كلمة حليفها كله تسلسلي كورا رايت من القفاز مغرقة تعباني وانتا تلقى خفاني بخبر كل جيزي بخا عيرحب عيفلك بخا مرحب مغرقة تعباني وانتا تلقى خفاني بخبر كل جيزي بخا عيرحب عيفلك بخا كنت بزوح من فوز معرفة لبي بأخا يحبسالو كنت بزوح مركز معرفة لبي وآخر يحبسالو يحبسالو وآخر يحبسالو يحبسالو وآخر يحبسالو يحبسالو وآخر يحبسالو يحبسالو وآخر يحبسالو فسا بزري كون من برد سعالة نسوس حالة فيو نباري عيكونت تبكن فردنا مدري مقباركا هو يزفن كوس هو يزفسا بزري كون من برد سعالة نسوس حالة فيو نباري عيكونت سواي عخامك علي عمري دليوني بلي تبكتل نسخة يخاف الميزة حب وصفة خاف سماي عخامك علي عمري لليولي باللي تبكتل نسخة يخاف الميزة حب وصفة خاف تبزوح مركز معرفة لبي بأخا يحبسالو كنت بزوح مركز معرفة لبي بأخا يحبسالو يحبسالو بابا يحبسالو يحبسالو بابا يحبسالو يحبسالو بابا يحبسالو يحبسالو بابا يحبسالو عيملسون على خسكانا حيدتو مسكيناتك بقلبي فتي زنكدو مالتي كوينو يقربو ملاش فقري كم تعيشتو مغنس كايتو مغنس كايتو مغنس كايتو مغنس كايتو زفان كايتو زفان كايتو زفان كايتو زفان كايتو أي ملسون على خسارة حيدتو مسكيناتك بقلبي فتي زنكدو مالتي كوين يقربو بلاش فقري كم تعيشتو مغنس كايتو مغنس كايتو
ماتكا جمال البيت تجزنكنو مالتي كن يغربو بلاش فغري بطعن شيخو سجدلكا مالتي ليو زمرلكا علات مدري عيبقعكا للي عملو بكلو يقدسكا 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 تمسكن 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 تبارك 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 لعلمك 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 زبوتنا نارجتنا زقباكا كيبدلنا منفسكا سلزبوننا بما سويكا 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 تمسكن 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 تبارك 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 لعلمك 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 علك أتمر كمن عفتوي بودس لوا عرف على نفسي أتمر كمن عفتوي بودس لوا عرف على أتمر كمن عفتوي بودس لوا عرف على نفسي بودس لوا عرف على نفسي
ይረጎሳለሁ ባኻ ይረጎሳለሁ አታፍትወይ የመስግነካ አታፍትወይ የመስግነካ አታፍትወይ የመስግነካ አታፍትወይ አታፍትወይ የባርከካ አታፍትወይ የባርከካ አታፍትወይ የባርከካ አታፍትወይ የባርከካ እውድሰካ አታፍትወይ እውድሰካ አታፍትወይ እውድሰካ ፍቱ ኢየሱሰይ ፍቱ ኢየሱሰይ የመስግነካ ፍቱ ኢየሱሰይ የመስግነካ
ክንባርኾም ናብ ጸጋ ህልውና ሕያውነት ኣምላኽ ድማ ክነቕርቦም ኢና እግዚኣብሔር ይመስገን እንተ ኩለን ንዓኻ ይጽበያ ተባሂሉ ተጻሒፉሎ ሃሌሉያ እስኻ ድማ በብግዚኡ እንጀራኣ ትህቦም ኢድካ ትዝርግሕ ተባሂሉ ከም ተጻሕፈ ኣምላኽ ኢዱ ምዘርግሕ እዩ ነገር ኩሉ ዝሰልጥ ካብ ላዕሊ ካብ ኣርያም ካብ ሰማይ በረኸት ምስ መጽዩ ነገር ኩሉ ዝቐንዕ ሃሌሉያ نمسكنك كلنا እግዚአብሔር አምላክና ከማኻ ዝበለ ሰናይ ስለዘየለ ባኻ ክንሕጎስ ባኻ ባህክብለና ጸጋኻ ማእከልና ስለዘሎ ክብርን ህበከለና እግዚአብሔር ንግብርታትካ በዓላትና ክንገልጾ አይንኽእልን ንስኻስ አዚኻ ዓባ አምላኺኻ ንስኻስ ካብ ዘለዓለም አረ ካብ ዘለዓለም ንዘለዓለም አምላኺኻ ቅዱስ እግዚአብሔር አቦ ባሂሉና ግና ነባርከካለና ባሂሉና ግና ነመስግነካለና አምላክና ስለዝኾንካ ንሕጎስ አለና መድሕና ስለዝኾንካ እግዚአብሔር ባኻ ተስፋ ንገብራለና ሕጂ ድማ እግዚአብሔር አምላኺ ደቅኺ ካብ እግዚአብሔር ዝተማሃረኩ ኾንዮም ሰላም ደቅኺ ድማ ዓቢ ክኾን ተባሂሉ ከም ተጻሕፈ እግዚአብሔር አቦ ደቅና ባኻ ክማሃሩ ንጽልያለና መንገዶም ንስኻ ክትምድምድ ንጽልያለና በበረኸት ቤትካ ክትባርኾም ንጽልያለና بيسوس كريستوس يوسم أمرهم بروح كخون نتسليالنا بخلو تعنا كبارخو እግዚአብሔር أملاخنا نلمنا لنا بيسوس كريستوس يوسم حيل حمام قبل اليوم أيسلت نبلالنا سلمات قبل اليوم أيجزاء نبلالنا ناي مرقم حيلي قبل اليوم يصبر نبلالنا بيسوس كريستوس يوسم كل عينات حمام بيسوس كريستوس يوسم كم سجوم كم نفسهم كم منفسهم ينقل نبلالنا يرحق نبلالنا بيسوس كريستوس يوسم بتسقى أملاخ نشفنا مالنا منفس እግዚአብሔር يملأ يوم نبلالنا برخت እግዚአብሔር يقواس يوم نبلالنا بيسوس كريستوس يوسم زمنهم كله እግዚአብሔር أبو بأخا يخون نبلالنا يلملمو نبلالنا يعبيو نبلالنا مغوس يركبو نبلالنا بسنا يهبتو نبلالنا ጸጋ ብልዕል ጸጋ ይኹነሎም ንብላሉና እምሮም እግዚአብሔር ንዓኻ ዝተኸፍተ ይኹን ጸልማት ግና አይርከበኑ ብላሉና በኃይል መንፈስ ቅዱስ ይመልኡ በኃይል መንፈስ ቅዱስ ይውጡ በኃይል መንፈስ ቅዱስ ይእተው በኢየሱስ ክርስቶስ ያውስም ቤቶም ብሩኽ ይኹን እግዚአብሔር አምላኬ ምስወለዶም ዘለዎ ህይወት ብሩኽ ይኹን ንብላሉና መጎስ ይርከቡ ጎይታ አቤቶም መጎስ ይርከቡ አቤቶም መርጎስ ይርከቡ አቤት ትምርቶም መጎስ ይርከቡ በኢየሱስ ክርስቶስ ያውስም ካብ እግዚአብሔር አምላክና ንባርኽኩም አለና በስም እግዚአብሔር አምላክና ንባርኽኩም አለና
أمرهم እግዚአብሔር ንስኻ حلو نبلالنا ممهرانهم دما እግዚአብሔር ንስኻ ባርኽ ቅዱስ እግዚአብሔር አምላኬ ነፍሰይ በእግዚአብሔር ይሕጎስ መንፈሰይ ድማ በአምላኽ መድሕነ ይባህ ብሎ እዚ ጸጋ ማእከልና ስለ ዘሎና መስግነካ አሎና ክብር ሁሉ ነተዓብ ስምካ ይኹን በጎይታ በኢየሱስ ክርስቶስ ያውስም May God bless you. ቅድስና ኻጸኒዕካ ትነብር ዘላለማው አምላኽ ደጊመን ሽምካ ይባረክ ኣለኹ አምላኽና እግዚአብሔር ብሓቂ ጽቡቕን ሰናይ ፍቃድካ ኮይኑ ጎይታን ህዝብኻ ካብ ኩሉ ዝሕዞ ዘበለ እናትረፍካ እናላቐቕካ ጎይታ ናብ ዙርያ ማዕድኻ ናብ ቅዱስ ዝኾነ ማዕድኻ ከተምጽኦ ፈቲኻ ኢኻ እሞ ተመስገን አምላኽና እግዚአብሔር ኩሉ ፕሮግራማትና ንስኻ ባርኽ በቃልካ ተዛረበና ጎይታ ንዓኻ ንኽብሪ ንዓና ንሓይሊ ንምብርታዕ ንምድጋፍ ንምውጻእ ጎይታ ኾነልና بتصقخ دقيم كان هزبخا دقفن دربن بلالله እግዚአብሔር بو هزبنا بارخ عقرنا بارخ أديتات ولد كلهم كتصنانعو هصاناتنا دما مصاي هوتهم متان بروك قوم كتصبقن ويتا يسخا ذكرنا نبلالونا اذا كله تقبر اخا እግዚአብሔር مو دقيمن شمكا يبارخني ابنا الله ጎይታ እግዚአብሔር አምላኬ ጎይታ ናብ ተዓስበ ዓወትና እንጸነት ክንነጣጸር ጎይታ ካብቲ ወደቅናሉ ክንዝክር በተሓለፈ ክንኮርዕን كنحبن زي كونس قويتا كابتس ودقنالو إنا ذكرنا قويتاي نلسنا كنت السكت رد أنا يتسلي اللغو قويتا እግዚአብሔር መንፈስ ቅዱስ كل تقبر يا خامو تمسكن اجد ما سلمو بان اشيرا نتسلي اللغو قويتا خبت زحب كان نخبر بدي خانا يا خامو تمسكن نهزب خادم ما እግዚአብሔር كابتنا علت نجيرا خلف دبلو بكل بركات بالسراح بكله كتبارو خد تسلي اللغو بيسوس كريستوس سمسيت أنت يفزر كل برنامجنا مع خليفنا آمين قابت نقسكا مقدسكا نميراي باقي كثيريو كبخان مرآي تراي لو نترايو تلناي وتري كل قيسي حاجج نموتو تمعتي قابت نقسكا مقدسكا نميراي باقي كثيري كبر خاني من آي تراي منفس كدو منفس كدو تزيد اليوم تزيد تمو كل جزء تزيد اليوم تزيد تمو كل جزء تزيد اليوم تزيد تمو
ጊዜ ትዝ ይደልዮ ትዝ ይጸሞ ሁሉ ጊዜ حيلي منم يبلي منم يبلي منم يبلي تزيب كاني حيلي منم يبلي منم يبلي منم يبلي تزيب كاني حيلي منم يبلي منم يبلي ቅዱሳን ህዝብ አምላክ እንኳን በሰላም በደህና መጻኩም ክብርና አምላክ ይሁን ስለዛ መዓልት ድማ ለእግዚአብሔር ነመስግነው መዘምራን ድማ እግዚአብሔር ይባርክኩም ጽበው ደሆነ መንፈስ ጽበው ደሆነ አምልኮ እግዚአብሔር መመሊሱ ጸጋ ይብዛልኩም ክብርና አምላክ ይሁን ስለዚህ ተባሪክና ኩሉ መደላብኩም ቅድመ እግዚአብሔር ሞገስ ረኺብ ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ይባርክኩም ክብርና አምላክ ይሁን ያ ስም አምላክና ይባረክ نبقى الأملاك كنحلفنا لو مزقلقلنا حاونا تشي أملاك مساخة يكون كبرنا أملاك يسوس كريستوس قويتايو حزب أملاك كما يكنينا دحان دقنينا እግዚአብሔር ዘአኻ ኸበና ክብርን ስሙ ይሁን ሃሌሉያ ባር በጸሎት ቅድመ ቃል እግዚአብሔር በጸሎት ክንጅምሪና ሁላትና ነጸሎት ርእስና ነድነን ሃሌሉያ ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሃሌሉያ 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 ጎይታ ስለምትእኻብና ነመስግነካለና ስለምትእኻብና ነባርከካለና ከምቲ መዘምራን ክመርሑና ዝጸንሑ እዚ ፍቅሪ እዚ ብዋጋ ዝተኸፍሎ ኢሞ ነመስግነካለና ራንደም አይኮነን በጋጣሚ አይመጻና ንነፍስ ወከፍና ደም ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ፈሲሲ ኢሞ ነመስግነካለና ቅዱስ ዝኾነ ህዝቢ እግዚአብሔር ሙሉእን ጽቡቕን ዝኾነ ውህበት ካብ ላዕሊ ዝኾነሉ ህዝቢ ኢሞ ነመስግነካለና እግዚአብሔር ወሬታ በምስጋና ንመለሳለና እግዚአብሔር ክብርን መጎስን ንዓኻ ክኸውን እግዚአብሔር አቦ ንጽልይ ኣለና ከናፍርናን የዳውናን እግዚአብሔር አቦ ናባኻ ንቕንዐን ኣለና ብዘላለማዊ በረኸትካ ንህዝብኻ ክትባርኾ ዝፈተኻ አምላኺኻ ሞ ነመስግነካ ኣለና ወልዑል እግዚአብሔር ተመስገን ብሩኽ መንፈስ ቅዱስ ሕጂ ድማ ንኣኼባና ክትባርኾ ንቃልካ ድማ ክትፍጽሞ ብሽም ኢየሱስ ንጽልይ ኣለና እግዚአብሔር አምላክ ምክፋት ቃልካ የብርህ ንገርታ ድማ አእምሮ ይሄብ ይልካሙ አእምሮ ክትበና ንጽልይ ኣለና አብ ቃልካ እግዚአብሔር ሀብቲ አሎ ጥበብ አሎ አብ ቃልካ ኃይሊ አሎ ፈውሲ አሎ ንቃልካ ከነስተውዕለሉ መንፈስ ቅዱስ ክረድአና ንጽልይ ኣለና እግዚአብሔር ተረፈ ጊዜና አባረኽ እግዚአብሔር አቦ ንዓይ ድማ ክረድአኒ ይጽልይ ኣለኹ
منفسك النفس وكفنا كسلطن نصلي باسم يسوع كريستوس امين هاليلويا لما عالتي كاب قال املاح كاف كفل مصحف قدس نريو كان مصحف فيليبي كخوني كلاتنا نابخن كيدينا يسوع غويتاي هاليلويا كلاتنا نابوا بينهم كيدينا معرف إسراء دما خنرينا هاليلويا قبر هواريات معرف إسراء عب إسراء شو من تنزل له حساب كنرينا سلازي نرسخهم نتا بجزاء دمو زتريا محبر قويتان كتقواسيو منفس قدوس إبسقوبوساتن غيرو أبقى زشمكم كل مقاسي حلو تقدم حساب يدين له سلازي نرسخهم نتا بجزاء دمو زتريا محبر قويتان يبلالو إذا محبر زي أنا يمنع ناي قويتا بغم يتتريا بدمو هاليلويا
بدم يسوع كريستوس تطريت محبر ስለዝኾነ እዩ እቲ ጽባቃን ክብረታን ሚዛን ረኺቡ ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ሃሌሉያ ስለዚህ ናፍቲ ስታይ ክንመለሲና ናፍታ ና ፊሊፒ ዘለና ሒዝና ዘለና ምዕራፍ ክንመለሲና ሃሌሉያ ቁጥሪ 3-4 ንዑይና ንገልጾ ዘለና بذكركم زبل جزية أب كل صلاتي ما أنت كل خاتكم بحاجة صلاة إننا جبركم كل ساعة أملاخي أمسجنو الله يبل بذكركم زبل كل ساعة أب صلاتي بحاجة أنت يجبر الله يذكركم الله أرستنا أنت يلو نمحبر كذكر كلها مزلك مذكرسي قدامي حاجوسي بصلاتي يخاط ذكره انتاي عينت محبر سلازخونت قدستي سلازخونت كبرتي سلازخونت نمنتاي كبيره بدم يسوع كريستوس تتعدقت محبري زبلا ناي غويتا سلازخونت يسوع غويتاي يا حواتي سلازي مبغسي مسغانانا سلا محبر يكون سلا حزب املاك نحسب كلنا املاك افتا محبر زغبرو نجر بمذكاري تاينا نبل زلنا نتا محبر كنذكر كلنا مسغانا يخونلنا نمنتاي اغزيابير افتا محبر بكريستوس يسوع زغبرو نجر سلازلو محبري سلازبلا سلازي اغزيابير افتا محبر زغبرو بود بيسوع زغبرو تمرتن تامراتن نرئن نمسكرن سلازلنا الاملاح كزارب كلوسي እግዚአብሔር ንሙርኻት ጽዮን መስመለሶም ሲ ከምንታይ ነበርና ይብል ከም ሓለምት ነበርና ይሉ ወርድ ይሉንታ ይሉ ሽዑ አፍና በስሐቅ መልሐስና ድማ በእልልታ መልኦ እግዚአብሔር አብ ህዝቡ እግዚአብሔር አብ ማህበሩ ዝገበሮ ትምርትን ተአምራትን በመዝካሪኻ ምስጋና ዝኾነልካ ምስጋና አብ ሃውሪ ወይ አብ ግምት ዝተበገሰ ወይ አብ ስምዒ ስጋና ዝኾነ ነገር አይኮነን እግዚአብሔር አብ ማህበሩ ዝገበሮ ነገር እዩ نمرخات سيون مسملسوم እግዚአብሔር አብይ ግብር ከም ዝገበረሎም አስተውዓሉሞ ሽዑ አፎም በስሐቅ መልሐሶም ካብእልልታ መለ ጳውሎስ አብ ቁጥር 3 እንታይ ዝብዘሎ ብዝከርኩም ዘበለ ጊዜ አብ ኩሉ ጾለተይ ምእንቲ ኩልኻትኩም በሐጎስ ጾሎት እገብር ኣለኹ ጳውሎስ ነታ ማህበር ክዝክራ ከሎ ጾሎት ከቅርብ ከሎስ ሐጎስ ይዝመሎ ንምንታይ በክርስቶስ ዘላ ማህበር ስለዝኾነት ንምንታይ ቅድስቲ ማህበር ስለዝኾነት ንምንታይ ኤጲስቆጶሳትን ዲያቆናትን ዘለዋ ማህበር ስለዝኾነት ትሕስቶ ናይታ ማህበሪና ንርኢ ደለና ኣሕዋት አባ ዘለው ሰባት ዋና ዝተኸፍለ ዋጋ ኢየሱስ ጎይታይ መዝሙር ዳዊት 10 ምስጋናይ ካብዚ ይዝብገስ ይብላሎ ሓጎሰይ ካብዚ ይዝብገስ ይብላሎ ካብቲ እግዚአብሔር ንማህበሩ ዝገብሮ ነገር ማለት እዩ ምስጋና ንእግዚአብሔር ነቅርበሉ እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ንሕና እውን ተሓጎስና ይብል እቲ ዝዓበየ ግብሪ እግዚአብሔር አባና ዝገብሮ እንታይ መቅዳስ እዩ ብደም ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ንእግዚአብሔር ምስጋና ከነቅርብ ከለናስ ግብርታቱን ተአምራቱን እናዘከርና ኢና ሽዑኻ እንሕጎስ ድማ ንምንታይ እንድሕሪልና ንሕና ድማ አካል ክፍሊ ናይቶም ጽቡቕ ዝተገብረሎም ሰባት ብምዃንና እዩ ናይታ ማህበር አባላት ኢና ንሕና እውን بخال أبالا زتقدسنا حزبينا بزي آبرن منقبن زخنا حزب سلزخنا حقوس مليئنا دما محبر أملاك كنذكر كلنا أبصولتنا حقوس يسمعنا يسوع قويتاي هاليلويا أكل نايتا محبرينا نحن خان كم ذا فيليبي زلا نحن دما أكل ناتاينا مزمور داوود 16 قطر 6 كم زبل الله أباه زبل بوتا عصا بتيحني أرى صبغ رستدما متيوني سلازي تاريخ ده يكوننا نزارب دلنا أفيليبي ترايز تجبري أبانا أبزا محبر زياز جبرو زيابير بمذكر دما مسجانا نجزيابير حاجوسنا دما نجزيابير نقل صلوا نمنتاي نحنا أكل نايزاز تقدست محبر كريستوس سلزخنا كريستوس زهاناتي أم محبر سلزخنا
حاجوسنا درت يبلون يحواتي أبال نايزا محبر زي أبو مخانا ناي من محبرينا إنا ناي كريستوس أكل بمخاناس حاجوسنا سي كنفنش أحيز لنا نمنتاي أبح زبل بوتا عطا بتيحني أريد صبوغ رستي متيوني بل أين أي بوتا محبر كريستوس أين أي رستي قدامي ملقت بيتروس ترحادي كاب كلت كاب سلسة 4 انتاي زبل اتي زي حلفن زي ركسن زي صملون اب سمايات تارني بالكم زلو رستي تارني بالكم زلو رستي نزا محبر تارني بالله زلو رستي حدا اي حلفني يفصمو كبرت زا محبر زي اي حلفني صباغ زا محبر زي اي حلفني حواتي كم من زتلع عليه كافت قويتا أنا أملاخان يسوع كريستوس زتلع عليه سمون زل العالم يبارخ أباه بوتا بتحين نخبل كله أبي بونا بتحين يحواتي أم محبر كريستوس يسوع نزام محبر زي أزمة سلا يلا نمنتاي يتحلفني يتركسني بنصوح دم كريستوس يسوع تقدس سلزخانة فتسيما يتركسني فتسيما فيد يتغوني يتقمسلني زلعلماويت محبريا رستا زلعلماوي أنا حاجوسي ما عليه يقولون حواتي نجر حبيشة خوينو سكفتا سلز حزن نمبر فنجرع انت بالكا كم بتايون زجر ما يكون كابزين لعل النسب أبال نايزا قدستي محبر كريستوس كم مخان زعب نجر يلن أخيبانا قدوس أخيبا يا حواتي قدوس حزبي سدرا بيتو نا أملاخ إذا حزب إذا ترى حزبي كونن كم زي تري وزلهم نزل على ما بيت እግዚአብሔር ዝነብር حزبي نزي حزبي إذا تخفل واقع ما عليها يبلون ኢየሱስ ክርስቶስ ዋጋ ዝኸፈለልዩ ንጹህ ደም አበር ዘይብሉ ደም አብ እግዚአብሔር አቦ ፍጹም ቁብል ዝኾነ ደም ዝፈሰሰሉ ኢየሱስ ጎይታዩ you have to be proud of the body of Christ Jesus በአካል ክርስቶስ ክንሕበን ይግባይ ንነፍስና አይንጠምት ነቲ ጀማርን ደምዳምን ህይወትናን እምነትናን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ንጠምን ካብ ጎይታ ዝተልዓለዩ ብዘይ መንቅብን አበርን አብቅን እግዚአብሔር ደው ከብለና ኺሉ ተሐሪድካ በደምካ ንእግዚአብሔር አቦኻ መንግስትን ካህናትን ገቢርካዮም ይኸሞ ይብል ኢየሱስ ጎይታዩ ናቤት እግዚአብሔር ንኺድ ምስ ወለነ ተሐጎስኩ ዝብል በዚ ጌርካ ተዘይፈቲሕካዮ እንታይ ሓጎስካ ተበለካ እንታይ ክትብሎ ይኸ ዝረአ ነገር አይርእኔ ዘለኹ ኣብ ካልእኮ ማሕበራት ብዙሕ ርኢ ኣለኹ ብልጭልጫት ርኢ ኣለኹ እንድሕር ኢልካ ናተይ ርስቲ ኣይሓልፍን እዩ ናተይ ምቅዳስ ብኢየሱስ ክርስቶስ እዩ ናተይ ሓጎስ መወዳእታ የብሉን ናተይ ሰላም መወዳእታ የብሉን እዚት መፍትሕ እዩ ሃሌሉያ ሃሌሉያ እዛ ማሕበር እዚኣ ከምዛ ዓይነት ትሕዝቶ ዘለዋ ህዝቢ እንድሕር ኮይና ህዝቢ ኣምላኽ ኣብዛ ልዕሊ እዛ ማሕበር እዚኣ ክዛረቦ ዘለዎ ነገር እንታይ እንድሕር ኢልና ሕጂ እውን ናዊና ክንመለስ ኣብ ቁፅሪ 2 ንርአዩ ፊልጵ ምዕራፍ 1 ኣብ ቁፅሪ 2 ንርአዩ ናይ ህዝቢ ኣምላኽ ግብረ መልሲ እንታይ ትዘረብኡ ክኸውን ደለዎ እዚ ዝተቀደሰ ህዝቢ እዞም ጳውሎስ ባሮት እግዚአብሔር ጳውሎስን ጢሞቴዎስን ካልኦትን ብዛዕባታ ኣብ ፊልጵ ዘላ ማሕበር ዝዛረብዎ ነገር እንታይ ካብ ኣፎም ዝወጽእ ቁጥር 2 እንታይ ይብለና ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ኣብ ጸሎትና ንማሕበር ክንዝክር ከለና ምዛ ማሕበር ክርስቶስ ጸጋን ሰላምን ናይ እግዚአብሔር አቦናን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምሳ ይኹን ኢልካ ከተባረኻ ዘለካ እምበር ክፉእ ዘበለ ካብ ኣፍካ ክወጽእ አይግባል ነውሪ ንምንታይ ሓደ ትሕዝቶ እንርኢ ኣለና ካልኣይካ ዋና እንርኢ ኣለና እታ ኣምላኽ ዝቀደሶ ሰብ እንታይ ይግበሮ
ኢየሱስ ክርስቶስ ዝቀዳሲያ ንሕና መርገምን ክፍኣትን ኣብ ልዕሊያ ክንዛረብ ኣይተፀዋዕናን እዞም ባሮት ልዑል እግዚአብሔር ኣምላኽ እንታይ እዮም ዝብሉ ዘለው ጸጋን ሰላምን ምስ ማሕበር ክርስቶስ ኢየሱስ ይኹን ሓፈሻ ከም ንርድኦውን እቲ ንበረኸት ዝኸውን ንምህናት ዝጠቅም ዘበለ ዘረባ ዳ ተዛረቡ እምበር እኩይ ዘበለ ዘረባ ዘይጠቅም ዘረባ ካባኻትኩም እንታይ ይኹን ስለ ማሕበር ክትሓስብ ከለና ክንፈርሕ ኣለና حبس مراس انتاي تري اب حدا عند هفتا مات غزاوتي برتع قلبي ابزلو يبلوها هفت مع صوم سلاحيل كاخ تحلف نما حبر املاك كنحسب كلنا يا حواتي سناي زبله تفتاو زبله كنزاربي كباي بزي قدس مسب اين التحزو مس غويتا يسوع كريستوس نتحزو نما حبري ابزي كوحز انتاي كغبراي خانصاي يسوع زهاناتيا انا خمي غير خفردا يسوع غويتا افتقالاي حساب كاتو سلازي تحستو اتا كومبوزيشن ويكا ابالاتان تحستو ان بخمي كم زمصاتن كنري صنيحنا خابز صحف زي كابوز تلعل دما اب صولت دما مسغانا حاغوس كون كم زلو مرقا كم زخون كم زلو رينا بخالاي درجه نريوخا ابزا تمساسل حسابي ابزا محبر زي ازاتو سبات انتاوتيم بخمي مقداتيم يوم دروتنا خيفناينا بخمي مقدينا مصينا كابينا بينا مصينا احنا ابالات وي اكل نايزا كريستوس يسوع لزخنا we are the member of the body of Christ Jesus ابالات membership علنا membership ابالنت الله ابز عالم زي بزح عينت ابالنت الله بزح عينت organization and institutionاتن الله محبرات الله سقيل كاتعتو ነገር አይኮነን ናይ ምሁራት አሎ ናይ ሚሊዮነራት ዝባሃል ክለብ አሎ ይحواتي ሚሊዮነርስ ክለብ ዝባሃል አሎ በጀካ ሚሊዮነራት ካላያቱ ወኔም ናይ ምሁራት ዝባሃል አሶሲዬሽን አሎ ናይ ሎየራት ዝባሃል ነገር አሎ ብዋጋ ኢኻ አባል ትኸውን بقاله ነገር ኢኻ አጋል ትኸውን አምተ መዘምራን ዝበልዎ እዚ ፍቅሪ እዚ እንታይ ዝኾነይ ዋጋ ዝተኸፍሎ ኢሎም نحن دما أكل membershipنا منفس እግዚአብሔር ዝምስክረልና አውሽጥና አባል ናይዛ ማህበር ክርስቶስ ምዃንና ዝምስክር ናይ መንፈስ ቅዱስ ምስክርነት አለና ስለዚህ ካፍቲ በዓለም ከፊልካ አባልነት ትኾነሲ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ጎይታ ዝፈሰስ ደሙ ዘፍሰሰሉ ዋጋ ያዓቢ ኢየሱስ ጎይታ እዩ بواقع إنا تعدينا اسكي افتح حزنا يزلنا فيليبي ناب معرف كل التنخيد مو ات ممبرشيب وي ابالنت ناس بخم وخم زي كونه كنستوعلوينا فيليبي معرف كلته قصر شدشته نسو بملك املاح كنسو نتي معرى أملاخ مخانو كم منزع أيرأيون ملك بارع وسيدو رسو أحسره سون مسألة بنبرتو كم سب كوينو ترخبه رسو كسعموت أتحته كسعموت أمسك القوادا تأززه معرى أملاخ كنسو رسو انتهي قبره أتحته ملك بارع وسده نسب مسألة كسعموت رأسه أتحته كسع مسكال قوادا انتا يكونه تأززه مسكال انتايو بناي روماويان حقي سرعة زنبرا افتقزي انتايو زي تراغ مسب كفوء زقبر السب زماتي عماتي مرتالالي مجبربريو سلازي كاب كمزز عيناتو نقر بغمزز عيناتو وردة مكران أملاخ كنسينا كون بالزلنا حواتي أملاخ كنسو معر أملاخ كنسو
ملكع باريا وسيدو حدا خا مونغونا باريا كخون زدلي يلن لازم مخنياتي مثلني باريا زبل نصرفينا نطقملو اب حبرتسبنا ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ባሪያ ኮይኑ ንምንታይ አባላት ናይዛ ማህበር ከገብረና ናይዛ ቅድስት ማህበር ከገብረና ሽሙን ዘላለም ይባረክ ኢየሱስ ጎይታይ አብራይስኪ ነኺድ መስኡ ክንሪና ራይ ምዕራፍ 5 قصرت شعبته معرف حمشته قصرت شعبته نساتهم كا تحريد كا بدم كا بزول عليتاتن قنقاتاتن حزبن احزابن نا املاخ زغونو سبات عدي كالو يخا نا املاخنا زغونو منغستن كهناتن غبير كا يوم يخا انتايلوم تحريد كا بدم كا كل عليتاتن قنقاتاتن حزبن احزابن نغزيابير املاخ انتاي عدي كالو يخا سبات عدي كاليها زت عدقنا أبالنتنا our membership بمنتاي بمحرتي قويتانا يسوس كريستوسن بمفساس نصح دمونيو يسوس يبارك هاليلويا هاليلويا يسوس قويتاي نايزا محبر زيا كبرخ حسبه كلغو مدارك تيبلوني حواتي نوندر قال እግዚአብሔር አምላክ ከም ዝኽብለና خلوس بغويታ ተሐጎሱ ደጊመ ተሐጎሱ ብለኩም አለኹ ይልና በመን ተሐጎሱ በትዝቅድስ በትዘጽድቅ በቲ አባል ናይታ ዘላለም ማህበር ክርስቶስ ዝገብር ኢየሱስ ክርስቶስ ኩሉ ሰዓት ተሐጎሱ ስለዚህ አብ ጸሎት ክንዝክርና ማህበር ክንዝክር ከለናሲ በሐጎስ ኢና ንዝክር ተሐጎሱ ስለዝበለ ኢየሱስ ጎይታ ይحواتي መጽሐፍ ዳንኤል እስከን ከይዲና ምዕራፍ 7 ምዕራፍ 7 ቁጥር 14 መጽሐፍ ዳንኤል ኩላቶም አህዛብን ወገናትን ቋንቋታትን ከገልግልዎ ግዛአቱን ክብር መንግስቱን ንዑ ተዋህቦ ግዛአትን ክብርን መንግስትን ንዑ ተዋህቦ ግዛአቱ ዘላለማዊ ዘይሐልፍ ዘላለማዊ ግዛአቱ መንግስቱን ከቶ አይትጠፍንያ እንደገና ህንበበ ኩላቶም አህዛብን ወገናትን ቋንቋታትን ከገልግልዎ ግዛአትን ክብርን መንግስትን ንዑ ተዋህቦ ግዛአቱ ዘይሐልፍ ዘላለማዊ ግዛአቱ መንግስቱን ከቶ አይትጠፍንያ ኢየሱስ ጎይታ ናይዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታ መንግስቱን ግዛአቱን እንታይ ዘላለማዊ ግዛአቱ ዕቤቱ ድማ አይሐልፍኒ ስለዚህ ንሕና ድማ አባል ናይዛ ቋንቋታትን ህዝብታትን ስለዚህ ዘሎ አካል ናይዛ ዘይተሐልፍ መንግስቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለዝኾና በጎይታ ተሐጎሱ ደጊመ ተሐጎሱ እብላለሁ ካብዝ ንላዕሊ ከሐጉሰና ዝኽእል ነገር ምንም ነገር የለን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ አመወዳታ እንሪዮ ሐሳብ ድማ ከምቲ ያብተ መእተው ዝበልኩ እቲ ግብረ መልሲ እንህቦይ ካብو ኸይ ወፃና ካብ ፊሊፒ ስለ ማህበር ዘለና ግብረ መልሲ ሃሌሉያ ካብ ቁጥር 8 ክንሪና ፊሊፒ ምዕራፍ 1 ሒዝና ያዘለና ካብ ቁጥር 8 ብለውሃት ክርስቶስ ኢየሱስ ንኹልኻትኩም ከመይ ገይረ ከም ዝናፍቀኩም አምላኽ ምስክረይ እዩ
ንኽብሪ ኣምላኽን ምስጋኑን እቲ ብኢየሱስ ክርስቶስ ዝርከብ ፍረ ጽድቂ መሊእኩም ክሳዕታ መዓልቲ ክርስቶስ መዕንቀፊ ዘይብሎምን ንጹሃትን ምእንቲ ክትኮኑ እቲ ዝሓይሽ ክትምርምሩ እቲ ፍቕርኹምን ብፍልጠትን ብምስትውዓልን ዘበለ ኩሉን ኣዝዩ እናበዝሐ ክኸይድ እዚ እልምን ኣለኹ ትሕዝቶ ናይዚ እንታይ እዩ ዝብለና ዘሎ ኣሕዋተይ ናትና ግብረ መሲ እንታይ ክኸውን ዘበለ ብለውሃት ዘበለ ኩሉ ብለውሃት ኢየሱስ ክርስቶስ ዘበለ ኩሉ ነንሕድሕድና እንታይ ክንከውን ክንናፈቕ ፍቕሪ ማሕበር ክህልወና ፍቕሪ ቅዱሳን ህዝቢ ክህልወና ዝሓይሽ ነገር ክንምርምር ዝበለጸ ነገር ክንምርምር ዝብል ሓሳብ እዩ ክንርኢና ቁርብ እትው ኢልና እንታይ ዝብል ዘሎ ቁጥሪ 8 ብለውሃት ክርስቶስ ኢየሱስ ንኹሉኻትኩም ከመይ ገይረ ከም ዝናፍቐኩም ኣምላኽ ምስክረ እዩ ንመን እዩ ዝብሎም ዘሎ ኣብታ ቁጥሪ 1 ተጠቂሳ ዘላ ናይ ፊሊፒ ማሕበር እያ ነዛ ማሕበር እዚኣሲ ከመይ ገይረ ከም ዝናፍቐኩም ብኸመይ ብለውሃት ኢየሱስ ክርስቶስ እንታይ ማለት እዩ ብለውሃት ኢየሱስ ክርስቶስ ብለውሃት ኢየሱስ ክርስቶስ ንሓደ ሰብ ምፍቃር እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ ብክርስቶስ ዝብል ነገር እንድሕር ኮይኑ በቲ ናይ ክርስቶስ መምዘኒ በቲ ናይ ክርስቶስ መርኣይ በቲ ናይ ክርስቶስ መነጽር ኢኻ ንሓደ ሰብ ትሪኦ مش نتا محبر بمنتعينا خنريا تنيحنا قدست مخاناسي بمنتعينا فليتنا بيسوع كريستوس بيت زفسس الدم بيت هاناتيا بيت وانا مسرعنا ياس تا محبر ازيا قدستن بلستن مزنا زيبلان زلالماويتن مخانا رينايا حجر ما بلوهات كريستوس يسوس ننحدحنا كمن النافق كذبل كله بزي قدم خونت لوهات كريستوس كما يجيرين عياف كيرنا نعيانا نخلها نفكيرنا بزي قدم خونت جنا حتى أنكلنا كريستوس أبكندانا بموتو اتفقري نعنا بزين تاي قبره قالت أرأي حدا أملاخ مسكرو أملاخ مسكري بلالو أوشت أنا كفلت أنا زلو أملاخ ناي وشت سلا زرقي ننحدحنا كم نفاقر كم تي لو هات كريستوس زفكرنا كم نفاقر مسكر أوشت أنا كنرخبو ألنا حواتي كنرخبو ألنا يسوس قويتاي سلازي بلوهات يسوس كريستوس قبل كله كم تنعايز رأيني يسوس كريستوس أنا خاب كلاتهم حاتاتنياتات كله عمسنيا كله سواق محبر كله سي نعاي بزقرم تصدال برهانو خاب تقلت الله سي أنا دما بو مقدين حواتي كريايز بالزلو أملاك مسكن how do you see me guys بخيم يخم تريني بقومتي بدحر بايتاي بخداني يسوس قويتاي بقويتا نرأي حوات بقويتا تحقوس يبل أقان انت بشم يسوس تساقوك بقويتا بيسوس تحقوس بشم يسوس كأتبارخ بشم يسوس كرساس كان حو خاطري كل خابو بو نعوه تمام زنيت حانتيا بلوهات يسوس كريستوس إذا فكركم انتاي يزبل زلو مالتي بلوهات يسوس كريستوس مسبلنا انتاي حدا بزيك المخونات أبكر حدا خأخمل سكم يمسؤول تحز حسب الله أولسين تيموتيوسن باروت يسوس كريستوس ناتو أفيليبي بكريستوس يسوس زلو كل خاتكم قدوسان نخل خاتكم حدا خيف له تأجج زيابي ربنا قلت أنا يسوس كريستون أم نفس وقفكم من دا يخون يعزز بلالو كتبارك قلها فريق يتبارك نخا كتفكر قلها فريق يتفكر نخا نخل خاتكم أبتا قلت شو من تون نخل خاتكم كم زفكركم سي كم زنافقكم سي أملاخ مسكر يلولو قدامت انت إناس بلزلنا بلوهات يسوس كريستوس نرى أب أملاخ سي جز أدلوه يلا تخيل يتحسب بلوهات يسوس كريستوس كتر خلها حدا بزيك المخونات كلاي ليلا نقول ليلا نايت جبرني هاليلويا
ሳልሳይ ከተረጋግጻ ዘለና بزي قدم خونت نحواتنا كم نفكر بزي ليلان قليلان كم نفكر بكريستوس كم نفكر مسكرن اوشتنا كنرخبو علنا كمتي ولود املاح مخانا منفس قدس مس منفسنا خوين زمسكرلنا ولا حدث نصلو خم زيبلنا اما حبر قدس مخانا تردينا كلاتنا بكريستوس يسوع تقدسنا دم يسوع زفسسلنا مخانا تردينا منم نصلو سب كم زيبلنا وشتنا فصيمو رغصنيا خونالو بقول نريو سبكه هلو حفرة أبوتويو تبعت أبوتويو تبعت مهلاون زي مهلاون كاليو فقر جن كتقول ليه بالله لوحات جن كتقول ليه بالله يسوع كريستوس قويتايو هاليلويا سلازي بلوحات يسوع كريستوس يلو اتخال أي تحساب دما أبقى ترتشعتن عسرت حدا زلايا كابتشع تقص عسرت حدا نخبر أملاخن مسجانون اتبي يسوع كريستوس ذكر فرد صدق مليكم كساعة معاتي كريستوس معنك في زي بلومن نصحاتن من أنتوا تكونوا معنك في زي بلومن نصحاتن اتزحيش كتمرمرو اتفقركمون بفلتاتن بمستوعالن زبل كله أزيو إن عبيك خير انت يزبل معنك في أي تكونوا ساعة معاس كساعة قويت أزمت أزينا كنت نقول زلنا بقال እግዚአብሔር ከደግፎ ይحيش حساب سب كل ጊዜ ማቴዎስ ምዕራፍ 10 8 ቁጥር 6 ከይዲን على أملاخ يحيش ማቴዎስ ምዕራፍ 10 8 ቁጥር 6 رينا كابزوم بأيز أمنو نأشتو نحدا زسحت جنا متحن أدقي أب كسادو تأثيرو أب عميق بحري كتحل يحشو تايلو كابزوم بأيز أمنو بيسوع أمنو انتي مالتي محبر قدسان زغنو زتقدسو أنا زقدسكم مع انكفي زغنو متحن أب كسادو تأثيرو ناب بحر كأتو يحيشلو كبر حزب أملاخ ولا حدا سمع عنك أفغين خون قويتا بدوميو زفاردنا دخام أبزلوي مع عنك أف مخان تاي مالتي تسألائي تقوامي محبران قدسانان كنت سأرر يبلنا متسرر نايمانيو أي ديابلوس اتمتسأرتهم ديابلوس اتمتسأرتهم اتمع عنك أفي يبل لذي يسوع كريستوس قويتايو مع انك افخم زين خين خون كنت كم زلنا يمعدنا له افتي كالاي تحستو زرانا يدما اتي حايش كتمرمرو اتي فقركمون بفلطاتن بمستوعالن زبل كله ازيو ان بزحيك خير فقري كلونا بحاغوسن بفقرن بصولتن محبر كنذكر كم زلنا نزارب علينا فقري كلونا كاب كريستوس يسوع تلا عليه سلتا محبر الزنا بفقري كن عزز فقرنا دما بهاوري بقمت بقدم خونت زي كونسي بمستوعال بفلتات كخون انتاي تفلتات كنريت اني حناينا نمنتاي خان محبر كريستوس تفتو اندحريلكا دم يسوع كريستوس لازفلا زبل فلتات مردا مستوعال انتاي اندحريلكا اتي اغزيابير ابونا عخاز قبللكا خابي كم تصوعك مذكر زحي شعو تحسب فقرنا بفلتات خون الله يحواته فلتات انتاي كريستوس بعلو كل فلتاتي كريستوس كما يجيرو افكيرنا كما يجيرو ابالنا اذا محبر غيرنا بعبي واقع خفيلو مع املاك نسو مع املاك مخانو كم منزع كي راي تواريدو زقدسان زبارخان محبر مخانا فلتات حقي زينا قفي كابز فلتات زين يمان كون نصغان فصيمنا كنغلسي اي غباناني بخالق مغدي نزا محبر زيا كنطمتا اي غباني قال ممزن يبلنان يسوع ممزنيا اتفلتات زيو اتمستوعلكا كابي كم دمصخا نسخاكوا او لعبرها خمس بلو طفز نبركا بكريستوس يسوع كان مصخا
أبال كاب كونكا نحاوخا خداء كمي لذي بزمل كعزر ما خن فقرنا كعبي زحاشك المرمر እግዚአብሔር በቃሉ ገሪ معدنا له ጌታ ኢየሱስ ይባርክኩም አብዝኽን ወዲና ጸሎት ሐጽር ዝበልኽን ገብሪና ሃሌሉያ ጊዜ እንድሕራሎ መዘምራን ድሓር ክዝሙሩልና ደስ ድብለን እንታይ ኣብ ባህ ዘብል ቦታ ዕፃ በፂሕኒ እረ ግሩም ርስቲ መፂኒ ኢልኩም ክዝሙሩልና ደስ ይብለኒ ይሕዋተይ ባህ ዘብል ዕፃ በፂሕና ኣሎ ኢየሱስ ክርስቶስ ይመስገን አባልና ይዛ ማህበር እዚ አብ ሙኻነ አምላኸ ይመስግነካ አምላኸ ይባርከካ ስለኾን እስክንባርካ ነዛ ማህበር እዚያ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፍቅር እግዚአብሔር አቦና ሕብረት መንፈስ ቅዱስ ምሳኺ ይኹን እስክንበላ እግዚአብሔር ይበርትዕኺ እግዚአብሔር ይሐይልኪ እስክንበላ ወአምላኽና ንባርከካ ለና ንመስግነካ ለና ንስኻትኩም ሲ ደግነት እቲ ካብ ጸልማት ናብ ዘገርም ብርሃን ዝጸዋዓኩም ምእንቲ ክትነግሩ እንታይ ኢኹም ቅዱስ ህዝቢ ኢኹም ሕሩይ ህዝቢ ኢኹም ሕሩይ ወለዶ ስለ ዝገበርካና ንመስግነካ ኣለና ንባርከካ ኣለና እግዚአብሔር ናይ መንግስት አምላኽ ጥሪትን ንብረትን ኢና ሞ ንመስግነካ ኣለና ናይታ ዘለዓለማዊ ዝኾነ ሃሌሉያ ሃሌሉያ زي حلفن زي ركسن زي صملون رستي اب سماي تعرني بالله زلو عباي محبر كريستوس يسوس نمسكنك لنا بتتي محبر قدستي محبر كبرتي محبر زلالماويت محبر مداركت زي بالله محبر بدم تنصح كريستوس يسوس تعدقت بزي منقبن عبرن زغنت يا بير نمسكنك لنا هو أو how lucky I am كندي تعديله كندي تباريخه أملاخي حيل يكونه أملاخي مدحانه يكونه أملاخي سلامه يكونه أملاخي برهانه يكونه أملاخي حلاوي يكونه أملاخ أنت منبري زلال ما وين كلا تصمد ما أبتحتي اللواء خمسة تبهله يا بير تمسجن كبر كلنا عقايقون بشم يسوع آمين ኢየሱስ ጌታዬ ካብ ዘላይና ይብል እንትስሙ ጼርካን ለኻና በልና ዝምሪና ሃሌሉያ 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 ብምሕረት ትጸውር አምላኽ አምላኽ ጥንት መንበሪኻ ኢሎ ተንዘላዓለማያን ቀላጥሙኻ ኣብ ላዕሊ ኣለዎ ሃሌሉያ يتورانا يسكمانا يدقفانا يسوسي هاليلويا سيركاني اللوها معتي بنهتك داخلك دوي الله عاتي يا وقلك تسهل الله عاتي يا وقلك سيركاني اللوها كمعتي بنحرتك ناغلك دوي اللوه عبتي يا وقالك زيت غير
አለሁ አብትያው ቃልካ ጽድቃኒ አለኻ መዓልቲ ንመዓልቲ ብምህረትካ እናኽልልካ ደው ኢለ ኣለኹ ኣብቲ ሕያው ቃልካ ተተኺለ ኣለኹ ኣብቲ ሕያው ቃልካ ስዑን አይርስዖን ትምህርትካ አይርስዖን ትምህርትካ አይርስዖን ትምህርትካ አይርስዖን አሳጊታኒ ብሩህ ጎይታ ከም ዝረባኻ ንላሎ ንዓይ ክንዲ ኩሉ ዝኾነለይ ከም ዝረባኻ ዓጆኻ እናበልካ ማሳብ ዝኾነሉ ብርሃንካ እናብራኻ ንጎቦታት ኒኣጌርካዮ አሳጊታኒ ብሩህ ጎይታ ከም ዝኸማኻ መናሎ ንዓይ ክንዲ ኩሉ ዝኾነለይ አባ ዘብል ዕጫ በፂሑኒ ተረግሩ ርስነት ይውኒ አየምነይ ተዓዊተይ እግዚአብሔር ኮይካ አየምነይ ተዓዊተይ እግዚአብሔር ኮይካ አባ ዘብል ዕጫ በፂሑኒ ተረግሩ ርስነት ይውኒ አየምነይ ተዓዊተይ እግዚአብሔር ኮይካ አየምነይ ተዓዊተይ እግዚአብሔር ኮይካ ጽድቃኒ ኣለኻ መዓልቲ ንመዓልቲ ብምሕረትካ እናኸለልካ ደው ኢለ ኣለኹ ኣብቲ ሕያው ቃልካ ተተኺለ ኣለኹ ኣብቲ ሕያው ቃልካ አይርስዖን አይርስዖን ትምህርትካ አይርስዖን ትሓልዩትካ አይርስዖን አይርስዖን ውስነትካ ከይደክም ከይሕለል ዓጆኻ እናበልካ ጸልማታት ዝኾነሉ ብርሃንካ እናብራኻ መዝጎቦታት
ምናገርካለሁ አሳኝታኒ ብሩህ ጎይታ ከምዝ መማኻ መናሎ ንዓይ ክንዲ ኩሉ ዝሆነልህ ከምዝ መማኻ መናሎ ንዓይ ክንዲ ኩሉ ዝሆነልህ አባ ዘብል ዕፃበት ይሁኒ ኧረ ብሩህ ክርስቲ መሲሁኒ አየህለይ ተዓዊተ እግዚአብሔር ኮይንካ ርስትህ አየህለይ ተዓዊተ እግዚአብሔር ኮይንካ ርስትህ አየህለይ ተዓዊተ እግዚአብሔር ኮይንካ ርስትህ ከምቲ ክርስቶስ ንማሕበሩ ዘፍቀራ እቶም ሰቡት ኣነስትኹም ኣፍቅሩ ክርስቶስ በቓለ ገይሩ ብምሕፃብ ማይ ምሳፅረያ ምእንቲ ቅቅድሳ ርስሓት ወይ ዕጣር ወይ ገለ ዝመስል ዘይብላ ብዘይ መንቅብ ቅድስትን ክብርትን ማሕበር ገይሩ ንዕኡ ምእንቲ ከቁማ ኢሉ ርእሱ በጃ ሃበ ይብለና እግዚአብሔር ይመስገን ስለዚ ግሩም ዝኾነ ቃል ኣምላኽ እግዚአብሔር ንማሕበሩ እንታይ ንገብር እናሃንጽ ክንከውን ስለዚ ታ ማሕበሩ ንዑያ ናቱን ንዑ ድማያ ንሕና ተሓትትና እንታዩ ነዚዕየ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አሜን እወኽ ንብል ኣምላኽ መስገን ኢየሱስ በዓሉ ግን በጃ ሕሊፍላይ ስለዚ ምስ ክርስቶስ ክንሰማማዕ እንድሕር ኮይና አሜንን እወን ንፈቃዱ እግዚአብሔር ይመስገን አሜን ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ተሽሐወይ እግዚአብሔር ይባረኽካ መመሊሱ ጸጋ ይብዛሐልካ መዘምራን ውን እግዚአብሔር መመሊሱ ይዕዝዝኩም ይባረኽኩም ክብርና ኣምላኽ ይኹን ናመተን ባህታ ክኸይደ ቅድሚኡ ግና እስከ ሓደሽቲ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ግለ መድሓኒኡ ዘይተቐበለ ማእከልና እንድሕር ኣሎ መጻኢኡ ዕድሉ ወይ ከዓ ኣብዛ ማሕበር ምህላው በቲ ክርስቶስ ዳግማይ ዝመጻሉ ሰዓት ናበይ ከም ዝኸይድ ኣይፈልጥን እየ ዝብል እንድሕር ኣሎ ሎሚ ግና ልበይ ንኣምላኽ ከግዝኦ ህይወተይ ድማ ንኢየሱስ ክህቦ ዝብል ኣብ ማእከልና እንድሕር ኣሎ ክንጽልየሉ እግዚአብሔር ይመስገን ኢዱ ንምልክት ሓድሽ እንድሕር ኣሎ ንክርስቶስ ከም ናይ ግለ መድሓኒኡ ገይሩ ዘይተቐበለ እንድሕር ኣሎ ማለት እዩ ክንጽልየልኩም እግዚአብሔር ይመስገን መዓልቲ ምድሓን ክትከውን ማለት እዩ ኣምላኽ ይመስገን እግዚአብሔር ይባረኽ ኩላትና ደቂ ገዛይና ክብርና ኣምላኽ ይኹን ካልእ ሎሚ ኣጋይሽ ዝመጻኹምና ሰላም ክንብለኩም ሰላምኩም ክንቅበል ካብ ርሑቕን ቀረባን ዝመጻኹም ኣጋይሽ እንድሕር ኣለኹም እግዚአብሔር ይመስገን ማሕበር ኣምላኽ ሰላም ክትብሉ ጋሻ እንድሕር ኣለና ሎሚ ጋሻ የለን እሺ እግዚአብሔር ይመስገን ናብቲ መተን ባህታ ክኸይድ ናይ ሳንዴይ ስኩል ናይ ኪድስ ሚኒስትሪ መምሃራን ዝኾነ ሓበሬታ ኣብቲ ዋትስኣፕ ዲቴይል ሂቦም ኣለዉ እሞ ወለዲ ንዑ ረኣይዎ ዝብል ሓበሬታ ይሂቦም ኣለዉ ኣብ ዝመጽእ ምስ ናይ ወለዲ ኣኼባን ዝገብርዎ ነገር ስለ ዘሎ ሓደራኹም እታ ዋትስኣፕ ደሎ ዲቴይል ወለዲ ረኣይዎ ይብሉ ኣለዉ እግዚአብሔር ይመስገን ቁሩብ እንታይ ስክፍታ ዘለዎም ሓደሽቲ ብብዝሒ ንመጽእ ስለ ዘለና ናብ ማሕበር ኣምላኽ ደቅኹም ክኸዱ ከለዉ እቶም መምሃራን ቁሩብ ምስቶም ወለዲ ፍልጠት ስለ ዘይብሎም ቁሩብ ይጋይሽ ኣለዉ ማለት እዩ ስለዚ እንተኽኢልና ደቅና ሒዝና ነቲ መምህር ሰላም ተበልናዮ ጽቡቕ ማለት እዩ ኣምላኽ ይመስገን እቶም ደቅና ኣብቲ ዘለዎ ክላስ ነቲ መምህር ድማ እግዚአብሔር ይባረኽካ ኣጆኻ ትብሎ ከለኻ ትበዓት ኹነ እዩ
ስለዚህ ቁርብ ይጋይሽሎ ወድመንዩ ከመገሩ ከመኻኸር ገለ ዝብል ሕጂ ቤተሰብ ስለዝኾና ንቀራረብ ማለት እዩ ስለዚህ ኣብዛስ ከላስከላ ኣጽድፍ ኣቢልናዮም ሳይነቶ ማለት እዩ ተተሓሕዝ ኣቢልና መምህሮ መን ምዃኑ ከመይ ከም ዘሎ ወደይ ከመይ ኣሎ ምሕታት ጽቡቕ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ድሓን ኣብታ ኣኼባ ዲቴይል ባዕሎም ክነግርኹም እዮም ኣብ ዝመጽእ ዘሎ ሰንበት ናይ ኣኼባ ኣባላት ከም ዘሎ ዝሓለፈ ክንሕብር ቀኒና ኢና ስለዚህ ዝመጽእ ዘሎ ናይ ብምሎም ኣባላት ብርሃን ሰማይ ቸርች ኦፍ ቶሮንቶ ኣኼባ ክህልወና እዩ ዝሓለፈ ከም ዘተንባህናዮ ድማ ናይ ማእዘር ሰማይ ዝዋፃእ ሎሚ ኢልና ነርና እሞ ዝሓለፈ ተሓቢሩ ነይሩ ተዳሊና መታን ክንመጽእ ማለት እዩ ስለዚ ዲያቆናት ከዝውርዎ እሞ እቲ ዝዋፃእ ናይ ኩላትና ኣገልግሎት ስለ ዝኾነ ንኹሉ ህዝቢ እቲ ጾር ንኹሉ ሂቦም ኣሎ ማለት እዮም እግዚአብሔር ይመስገን ስለዚ ወላ ንእሽተይ እንትኾነትኒ ትጠቅም እያ ኢሎም ኣለዉ ወላ ንእሽተይ እንትኾነት ብዙሕ ትጠቅም እያ ናይ ብዙሓትና ምስ ተኣከበ ዓብዕዮ ክነዓይና ኢሎም ኣለዉ እሞ እግዚአብሔር ይመስገን ስለዚ ዲያቆናት ክዝውርዎ እዮም እቲ ድማ ዘር ሰማይ ዝዋፃእ ማለት እዩ ነቲ ናይ ቴሌቪዥን ሳተላይት ዝመሓላለፍ ወፃኢታቱ ኣዝዩ ብዙሕ ስለ ዝኾነ ብግለሰባት ወይ ብውልቀ ሰባት ዝኸውን ኣይኮነን እግዚአብሔር ይመስገን ንሰናይ ግብሪ ኣይተሰልኪዩ ይብለና መጽሓፍ ቅዱስ ኣሜን ለዛጀኹም ነቲ ዝዘረኣናዮ ድማ እግዚአብሔር እምብዛ ብዕፅፊ ዝባርኽ ኣምላኽ እዩ ዘለና እንተዘይሃበና ኸ ንማሕበር እዩ ኣሜን ክብሪ ንስም ይኹን ከምዚ ነጋዶ ኮይና ይኮንና ንእግዚአብሔር ነብቦ ካብ ፍታውና ተረዲእና እግዚአብሔር ይመስገን እዚ እግዚአብሔር ባረኩም أبراهام كاير بودلي زلو تمازر سماي أبي إرتراس ببزحي ترأي تلفزيون نسايا سلازس أبرح كوينا هزبنا وني بتصح سلازلو بخوم مرد داخل أنا رأي يلي سابورت خبرن ساني حمو جابير بارك أبرشين النات تخاخا النات دقاقف كمجل قال كندي سنة مثلك آمين جابير بارك منسيات كم تزحلفت تحبرنا دحري بروجرام أبزي أخذ ترفيهو مالتي تناجير نيريمو منسيات تنتعاتيكم تداليهم متيهم اللهم سلني زيابيري مسكين سلازي دحري بروجرام فحفح يتبلو أبجزي لك هم زودانا بجزيهم دم ما جزاهم كتكدو مالتي دحر كبرنا أملاخ يخون እሺ ዋጻሎት ነው ማዘር ሰማይ እዚያ ወናላ ኖትቡክ ዝሓለፈ ረሲዕዋ ዝኸደሰብ ጽቡቕ ጀሚሮ ቀዳማይ ፔጅ ዝነበረ ኖት ክወስድ ማለት እዩ ምስ ፒራ ገዲፎ ኸይደ ስለዚ ኣይተተዓንቀፍ ቀጽሎ ማለት እዩ እሺ ኣብዚ ኣላ እግዚአብሔር ይመስገን ሎሚ እንዳተዋጸ خلو በአምላክ ተሐጉሰ ውሽጤ ድማ ባሂድዎ እግዚአብሔር ይመስገን በሁሉ እግዚአብሔርና ዘከረ በመዝሙርን በስብከትን ሁሉ ልብኻ በእግዚአብሔር ይተሐጎስ ትደል የዘበለ ድማ እግዚአብሔር ክበካይ ስለዚህ ዋላ እኮ ብዙሕ ነገር እንተጎደለ እቲ በአምላክ መሐጓስና ግን ሙሉ ይኹን በኻለ ማዕቀነ የቡልን አምላክ ምስማንም አይነዋዳድሮኒና بجزا يتوادرو بماكينة يتوادرو بسرعة يتوادرو بدك بمنم إجزاء يتوادروني خا لبي بإجزاء يحقو سلو كبرنا أملاخ يكون سلازي عبيت صلوته كم تصوم أنت كجبرمي كحقو سومي دم أملاخ أمني سلازي بأملاخ نتحقوس بك تتصلايتي به أي بلكي بأملاخ مدحاني كحقو سن به كبلنني إجزاء مسجن تدس سعر كان دات سعر خيري تزرقت دم دات رقت خيري كبرنا أملاخ يكون تتحاسي كقرمينا سلازوات مالتي نباستر حليفة خبمه تصليو باريخو سلازوات آدم ما كله እግዚአብሔር ይባርክኩም
أملاخ استمسكنا يخون كما يسأنيحكم እግዚአብሔር ይመስገን በሐቂ ጽቡቅ ጊዜ ጸኒሕና እግዚአብሔር ረዲእና እዚ እግዚአብሔር ንህዝቡ ዝገብሮ ሓለፋይ ልብ እግዚአብሔር በቃሉ ቢሉ ክግለጽ ቢሉ ክድግፈካ ኣዝዩ ባህ ዘብል እዛ ናይ ትምህርቲ ሰንበት ወይ ናይ ሳንዴይ ስኩል ታብ ዋትስኣፕ ዘላ ኦልሬዲ ሳቶም ሰይዶምልኩም እንዲዮም ንምዝኻር ዝኣከል ግን እንታያ ንጥቅምት 25 ንዝመጽእ ዘሎ ቀዳም ወለድን መማህራንን ወለድን መራሕቲ ትምህርቲ ሰንበትን ናይ ዙም ኣኼባ ኣብ ገዛኹም ከይንኩም ላዕል ታሕቲ ከይበልኩም ብዙም መስኦም ትራኸቡሉ ግዜ ስለ ዝኾነ ሰዓት 8 ናይ ምሸት እቲ ናይ ዙም ሊንክ ፖስት ክግበርዩ ብኡቢልኩም ከዓ ክትኣትዉ ኢኹም ካልእ ተወሳኺ ንዓርብ ጥቅምቲ 31 ከዓ ካብ 5 ፈርዓን ክሳብ 9 ኣብዚ መዓልቲ ሃሌሉያ ስለ ዝኾነ ዕድሚኦም ክሳብ 13 ዝኾኑ ደቅና ኣብዛ መዓልቲ እዚኣ ክንልእኽ ናብዚ ክንልእኽ ሰዓት ክንደይልዎ ኣሎ ካብ 5 ፈርዓን ክሳብ 9 ካልእውን ከምኡ ንዓርቢ ጥቅምት 31 ተመሳሳለ መዓልቲ ማለት እዩ ዕድሚኦም ካብ 14 ንላዕሊ ንዝኾኑ ደቅና ንኻልኣይ ግዜ ናየምልኾ ለይቲ ደቅና ኣብዚ ኮይኖም ብሓባር ኮይኖም እግዚአብሔር ከምልኹ መደብ ተሰሪዑ ስለ ዘሎ ደቅና ከዓ ናብዚ ብምልኣኽ ክንተሓባበር ሳንዴይ ስኩል ሓደራ ይብሉለው ቤተ ክርስቲያን እውን ሓደራ ትብላላ እግዚአብሔር ይባርኩም ንምርጓዲ ዘሎ ማለት እዩ ካልእ ከም ቤተ ክርስቲያን መጠን ማለት እዩ ዝገደፍናይ ህዝብ ለና ምትሓሓዝ ኣለና ጾር ኣለና ስለዚ ብዛዕባ ምድርና ከዓ ቀጻለ ክንጸሊ ጽቡቕ እዩ ብዛዕባ ህዝብና ብዛዕባ ታ ምድሪ ንጸሊ ጸሎት ጻድቕ ብግብራ ብዙሕ ተስልጥ ያ እግዚአብሔር ዘማዕቆበና ሕድሪ ኣሎ ክንጽል ግባአናይ ፍላይ ከዓ ኣብዚ ተሰሪዑ ዘሎ ባይብል ስታዲ ኣብኡ ከዓ ኩለን ተና ባይብል ስታዲ ተን መራሕቲ ባይብል ስታዲ ነዚ ነገር እዚ ከዓ ትኹረት ክገብሩሉ ኣብኡ ከዓ ብዛዕባ ምድርና እውን ክንጽል ንጽል እንዲና ግን ንምርጓድ ይኸምኡ ዝብል ዘለኹ እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ኣብ ዙፋኑ ኣሎ እግዚአብሔር ከአፈትሒ የውጽእ አምላክ መስገን ክንጽልይና እስኪ ጽልይና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እስኪ በዛ መዓልቲ እዚኣ ኣነ ክጽልየለይ ይደሊ ዝብል ኣብ መንጎና እንተሎ ኣብ ቅድሚት ይውፃእ ሽማግለታት ኮይና ኣብ ሓባር ክንጽልየሉ ንኽእል ኢና ኢድ እግዚአብሔር ሓጻር ኣይኮነትን እግዚአብሔር ኣብ መንጎና ኣሎ እሱ ንህዝቡ ይሐሊ ሰብ ከም ዝርኢ ኣይርእን ሰብ ኢዱ ከምብረልካ ክእል እቲ ዝሐልፍ ግን ሓይል እግዚአብሔር እዩ እቲ ዝፍውስ ግን ሽም ጎይታና ኢየሱስ እዩ ሃሌሉያ ስለዚ ክጽልየሉ ዝደሊ ወይ ትደሊ እንተላ እዛ ዕድመ እዚኣ የቕርብ ሃሌሉያ እሺ እግዚአብሔር ይመስገን እስኪ ንቤላ ክንጽልየላ ኢና እግዚአብሔር ይመስገን እቲ ጾራ እቲ ልባ እቲ ድልየታ ኩሉ ዝፈልጥ አምላክ የርኢ ያሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ከነማዕቆባ ኢና ሃሌሉያ ክልተ ኻባኻትኩም ኣብ ምድሪ ብዝልምንዎ ዘበለን ተተሳምዑ ካብ ኣቦይ ክወሃቦም እዩ ስለዚ ዝወሃብ ጸሎት ዝምለሽ ጸሎት ኢና ክንጽሊ ሕጂ ሃሌሉያ ተሰማሚዕና ሕቶ ሓብተይ ጾር ሓብተይ ክንከባለል እግዚአብሔር ክረድኣ እግዚአብሔር በትጽበዮ መዳይ ክቃባበላ እግዚአብሔር ከነማዕቆባ ኢና ሃሌሉያ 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 እስኪ ሽማግለታት ንጀው ምጽሙ ኢድኩም ከተንብሩላ
هللويا هللويا አጋርሲን እግዚአብሔር እንታይላቶ ሃሌሉያ እግዚአብሔር ይርኢዩ እግዚአብሔር ይርኢዩ ሃሌሉያ ነትዝርኢንስ አብዝዶርኢዮ ክትብል እግዚአብሔር ዝርኢ እግዚአብሔር ኢላ ሃሌሉያ ሃሌሉያ ቦክራዲ ካላራቦ ሶክራዲያ ኮሳራባቶ ግናዲ አቦላ ሪዳክሳቲ ካናሞ አሮዳባ ካሮናሚ ማኦና ሪዳክሳቲ ካላራቦ ሶክራዲያ ኮሳራባቶ ግናዲ ኤማኖ ራዲካስታኪና ሞንትራዲ ካላራቢ ቢስክራኖ ዶራቢያ ኮሳራባቶ ግናዲ ሃሌሉያ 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 እግዚአብሔር አቦናን አምላኽናን በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና ትሪ አምላኽ ትረድ አምላኽ ስለዝኾንካ ለሙን ከም ቀደምካ ኢድካን ምድሓን ሓጻር ስለዘይኮነት እነሆ እግዚአብሔር አምላኽ ከም ትንስኻ ዝኣዘዝካና ኢድና ኣብ ሓብትና ነንብር ኣለና ንስኻ ክፍወሱ የሜ ኢልካ ኣለኻሞ በዛ ሰዓት እዚኣ እግዚአብሔር አምላኽ ፈውስኻን ካሕልፍ ንጽልለና نزحبت زيا إنه أمر أزحز لبازج إنك التفلالي حمام بقويتا بيسوس سمكن نأزز علنا بقويتا بيسوس سمك بصروخ منقص نأزز علنا نأمن علنا قويتا شمكا فواس مخانو قالكا فواس مخانو لمون كم زيد خمكا لمون كم زيد حللكا لمون كم قدم كا مخانكا لمون قالكا هياو شمكا هياو شمكا مسلط مخانو نأمن علنا بقويتا بيسوس سم لباز تعي خون نسأل لنا بقويتا بيسوس سم كل ما تنتات الدماء بسرعة كعين نسأل لنا بكريستوس يسوس سم كم من بس بستحسب كبد إقرا تعنا نوجل لنا بسم يسوس تتعن بلالنا بسم يسوس حيد حمام ينكبال بلالنا بسم يسوس حماما زتصرا غويتالوا كانزا زتصرا سقايا زتصرا غويتالوا انه بسم يسوس اي بوتا خاني بغويتا بيسوسم كابسوري منقص بغويتا بيسوسم بناي شبو سلطان بناي شبو حيلي اذا حمام زي كنكبالن ززالنا بسم يسوس ينكبالن بسم يسوس تتعي እግዚአብሔር ጣና انا نبر يملس مليسا تتسق مليسا تحيل مليسا እግዚአብሔር አምላኽ بتعنا تبارخ እግዚአብሔር አምላኽ ነትጽዋዕ ካያ መልእክትን ጥዒትን ኮይና ክትወጽእ ክትኣቱ ከተገልግለካ ምእንቲ بتعنا ክትባርኽ ንጽልለና እግዚአብሔር ስለሰማዕካና ነመስግነካለና ናይ ዶክተራት ድምጽ ዘይኮነ ናይ ዶክተራት ቃል ዘይኮነስ ናትካ ናይ ምፍዋስ ቃል ናትካ ናይ ተስፋ ቃል ስለዚ ስዕር ስለዚ ጸንዕ ነመስግነካለና እንሆ ሓብትና تتعيلنا لنا تعيات ترفيلنا لنا كبر كلنا عخايقون سلسمع كنا تمسجن بإيسوس سم هاللويا هاللويا اسك حجون نسأل اسكي زي مسكن نسألي حبتنا أستيرونا في هوسبيتال الله تنموت سعيرو زتنسى قويتا كلن بخلني أبلع له كله أبعل سلطاني نعيدو زيجنكني الليو زبالة نعو زيجنكو لا عقم زخونو يصنح نصباح حلو زونزفو يلن الشداي أملاخنا نملخ نمحبرو وغاز خفله نمحبرو زحلي كاب صلماتنا برهان زمصه سغان مفواس نوع عقبت هيكونن نزامن زبل حيل املاخ نمدحاني هاليلويا هاليلويا انت تامنس
كبر أملاخ كم تريد يبلكون يلو نزأمن زبلنا إجزابير كبري نا إجزابير مدحن نا إجزابير تأمرت لمون الله هاللويا هاللويا أتخلو تخيل إجزابير نمسجنا كلنا بحق بتسفاتات كان حجوس بشمكا إجزابير أملاخ نعرف شمكا خولنا سلزخونة شمكا أردنا سلزخونة شمكا منبرنا سلزخونة نسخة بتسفاتاتك إجزابير أملاخ نلبنا سلة دقف نقالك تجه كم زفتسم كا كتجبر نقيح كاسلة تنبر نمسجنا كلنا بزاس عزياون إجزابير أملاخ نأستر نذكر لنا أبتزلات أبتعراتا بزاس عزي إجزابير أملاخ بناي شمكا سلطان فوسخ خون بناي شمكا سلطان ريستوريشن كخون نملوت عناخ تملس زاحب تزي أجزابير أملاخ نسب زي كال نحكايم زي كال نعاها يكالك كايو بملوء لبمدانا أمني نامو إذن أجرزي أبقى كخونن كفتس أمن نتسلل لنا حابتنا تعيا مليسام سانا ختملخ ندلل لنا بفوسخة تراخبة بتعنا باركة أتسعيا تسفأت تحدث أمنتات تحدث حيلات تحدث أجزابير أملاخ سلسمع كنا تمسجن كالو أتون أبزت زلوا بهوسبيتال زلوا ديم أبايتهم كوينهم بزا ساعة زيا أفرحن ما أسرتن زلوا تحياوي تيتكاخ زرق حلهم بتعنا اختبارهم الله خطب لهم سلام نلبهم سلام نبيتهم سلام نهوتهم كخون نتسأل لنا بزا ساعة زيا ونمدرنا نذكر لنا مدرن ملأتان ناتكاي نجستات شيء نجستات سعر نسخايخ እግዚአብሔር አምላክ ለህዝብና ከድንግጽ አሉ ንጸለለና ያአክል ክትብል ዶባትና ንስኻ ክትቀጽር አብ ኢትዮጵያ ሆነ አብ ኤርትራ ሰላም ክኸውን ዕርቅ ክኸውን ደም ፍሳስ አይሃሉ ንብላለና እግዚአብሔር በዚህ ሰይጣን ጸላጥ ራእይባ ዝብለሞ بحقنة النسخة وجاز خفل كالن نفسه نام مدحان كما صاد أمبر ناب سيول حنت نفسك واخي تخيل ويتين أملاخين ناي سلام أواج أبتا مدر خون نتسلل لنا أركن سلام كخون نتسلل لنا دحان كخون هزبنا نتسلل لنا زيابير سل السمع كنا نمسجنا كلنا هللويا زيابير يبارككم زيابير يحلكم زيابير جزء يملسلكم زيابير سلام وخايهابكم زيابير قصو يبرهالكم زيابير تصقوه يهابكم بسم أبون ودن منفس قدسن حد أملاخ أمين قويتايس يباركم من سيات أبزخ الترفيهم تزادلي أبزيكم تقولكم يمين تصوروا يلكس كم جمال تبتيرو